العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطية فليدع نادية سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب. الله الله أكبر. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن وتجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لقادر. أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعين المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا نبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي يطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. الله أكبر.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. تمام حضرات جتنے بھی اس مسجد میں سے جنہوں نے قرآن مقدس سنا سب کو مبارکباد، اور جتنے آج حاضر ہوئے انہوں نے ختم میں قرآن کی محفل میں شرکت کی، اللہ تعالیٰ سب کی شرکت کو اپنی بارگاہ میں قبول فرمائے۔ مبارکباد کی مستحق ہے یہ خصوصی طور پہ بچہ حافظ احمد رحیمیار خان سے آتا ہے ہر سال، اور یہاں پہ ہمیں قرآن مجید سناتا ہے، اور ہمارے قاری سے قاری محمد الدین عباس قادری یہ سماعت کر رہے ہیں کچھ سالوں سے، اور اللہ تعالیٰ کے احسان عظیم ہے اس مشکل وقت میں جب جامع مساجد میں صورتوں کے ساتھ قرآن کی تراویح پڑھی جا رہی ہیں۔ احسان عظیم ہے مالک کا کہ یہاں پہ جو ایک روایت چلی تھی 2014 سے ختم قرآن کی، وہ تاحال قائم اور دائم ہے، اور انشاءاللہ میرے رب نے زندگی دی جن تک اس فقیر کو اس مسجد میں ختم قرآن ہوتے ہی رہے گا۔ آج اس دور میں کچھ لوگ ایسے آ گئے ہیں کہ تراویح کے بارے میں غلط، اور خاص طور پہ یہ جو سوشل میڈیا ہے اس پہ غلط باتیں پھیلا رہے ہیں کہ کوئی یہ فرض یہ واجب تو ہے نہیں، تو اتنے بھی اس تراویح کے لیے بہرحال یہ ساری جتنی بھی ہے جو بھی ہے یہ جس طرح کے لوگ یہ آج کل باتیں کر رہے ہیں، یہ ایک سلسلہ ہے جو 14 صدیوں سے جاری ہے، یہ کوئی آج سے اسٹارٹ نہیں ہوا، یہ برصغیر پاک و ہند سے نہیں شروع ہوا، یہ 14 صدیوں سے یہ اسٹارٹ ہے الحمدللہ۔ اب بھی حرم کعبہ مسجد نبی شریف میں 20 تراویحاں اس طرح ہوتی ہیں جس طرح یہاں پہ رائج ہے، تو یہ شعار اسلام میں سے شعار ہے، اور بے شک اس کی جو یہ جماعت تھی یہ آقا پاک صلی اللہ علیہ وسلم نے اس طرح 20 تراویحوں کی نہیں کی، یہ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بھی نہیں کی، یہ اسٹارٹ کیے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے، تو ایک بہترین بدعت تھی، اس لیے یہ 14 صدیوں سے قائم اور دائم ہے۔ اب آ کے اس صدی میں آ کے لوگوں کے حالات بدل رہے ہیں، کیوں؟ آپ دیکھیں اسلام میں بہت ساری چیزیں ان کو یہ چھوڑ رہے ہیں کہ یہ نہیں ہے یہ نہیں ہے، بہرحال اللہ تعالیٰ کا فضل ہے جہاں پہ اس کی کرم نوازی ہے انہوں نے دین متین کو اسی طرح پکڑا ہوا ہے، اور جہاں پہ بھی یہ سلسلے جاری ہیں اللہ عز و جل تا قیامت یہ جاری رکھے، اور اس پرفتن دور کی جتنی بھی خرابیاں ہیں اللہ تعالیٰ عز و جل ہم سب کو اپنے حفظ و ایمان میں رکھے۔ اللہ تعالیٰ کا فضل ہے یہ جو علم والے لوگ ہیں یہ قیامت تک رہیں گے، اللہ تعالیٰ عز و جل بھی فرما رہے ہیں قرآن میں کہ ہر علم والے کے اوپر میں نے علم والا بٹھایا ہوا ہے، تو اگر کسی سمجھ نہیں آتی تو کسی اس سے بہتر جس کو علم ہے اس کے پاس چلے جائیں وہاں پہ سمجھیں، لیکن یکسر اس کو آپ چھوڑیں نہیں، کسی دین کی ایسی بات کو کوئی کہے اور آپ چھوڑ دیں، یہ سمجھ جائیں کہ دین کا ایک حصہ آپ چھوڑ رہے ہیں کسی بندے کے کہنے پہ۔ اور یہ جو سوشل میڈیا پہ جتنے بھی یہ شر پھیل رہا ہے
یہ یہود و نصارہ اور حنوف کا ہے۔ تو اپنے آپ کو ان باتوں سے بچائیں۔ ہر علاقے میں، ہر جگہ علم والے بیٹھے ہوئے ہیں، اللہ تعالیٰ جل کے خاص بندے بھی ہر جگہ موجود ہیں۔ تو اس لیے اس چیز کو جہاں پہ جن کی مساجد ہیں آئے ہوئے ہیں، تو اس سلسلے کو ہمیشہ قائم رکھے، اور یہ جو صورتوں والا سلسلہ ہے اس کو نہ کریں۔ ختم قرآن کریں۔ سال میں اگر ہم 30 پارے نہیں سن سکتے تو پھر ہماری بدبختی ہے۔ جس محلے میں، جس قصبے میں، جس گاؤں میں 30 پارے اس مسجد میں پڑے جائے تو وہاں پہ تو پورا سال رب کی رحمت ہی ہوگی۔ ایک سال میں اگر ہم 30 پارے نہیں سن سکتے، کیونکہ یہ جو سماعت ہے یہ پڑھنے سے زیادہ افضل ہے۔ آقا پاک صلی اللہ علیہ وسلم نے آخری دفعہ جبرائیل امین سے 2 دفعہ سماعت کرے، تو اس لیے یہ قرآن جو سننا ہے یہ بہت افضل ہے۔ اب ہم جو ہیں برصغیر پاک میں جو اجمی لوگ ہیں، اکثر وہ ہیں جو مجہول قرآن پڑھتے ہیں، لیکن جو حافظ سناتا ہے، جو قاری سناتا ہے، وہ تو معقول پڑھ رہے ہیں۔ ہم ساری زندگی مجہول پڑھتے رہے، اس کا کیا فائدہ؟ قرآن ہی غلط پڑھا۔ لیکن سال میں ایک دفعہ قرآن سننا تو صحیح نا، اس کا بہت اجر ہے۔ اس لیے یہ جو اہتمام ہے، اور کوشش کیا کریں مساجد میں جان جا کے میں کہ قاری کو کسی کا جو حفظ والے ہیں یہ بعض دفعہ مجہول پڑھتے ہیں، جو قرآن سنا ہے وہ قاری ہو۔ اتنے آپ لوگ ہیں اپنے مساجد کو چھوڑ کے، اپنی تراویح کو چھوڑ کے، کیونکہ زیادہ یا پھر جو رواج ہے وہ 27ویں کا ہے، 27ویں شب کو جو ہے نا ختم قرآن ہوتا ہے۔ تو آپ اپنی مساجد سے آئے، اللہ تعالیٰ آپ کو جزائے خیر دے اور اللہ تعالیٰ آپ کو نیک بدلہ دے۔ انشاءاللہ دعا خیر یہ بعد میں ہوگی، پہلے یہ پتہ چلے کہ جو خدمت کریں۔ ایک چیز کو ذہن میں رکھنا ہے اپنی مساجد میں، ایک چیز ہے یہ جو حفاظ کی خدمت کی، ان کا وہ نہیں ہے، اجر نہیں ہے، اس کا اجر کوئی دے ہی نہیں سکتا۔ قرآن کی ایک آیت، پوری زمین ایک طرف رکھ دو سونا بھر کے، قرآن کی ایک آیت ایک تو وہ بھاری ہو جائے، تو پورے 30 پارے کے کون ہم میں سے کون ہے جو اس کا کوئی صلہ نہیں دے سکتا؟ نہ یہ صلہ ہے، یہ ہدیہ ہے، یہ خوشی ہے کہ ہم نے قرآن سنا، ان سے ہم نے قرآن سنا، انہوں نے قرآن پڑھا، تو یہ اس کی خوشی میں یہ ان کی خدمت کی جا رہی ہے، یہ اس کا صلہ نہیں دیا، اور صلہ پھر کہہ رہا ہوں کوئی نہیں دے سکتا۔ یہ حاضرین خدمت کیجیے، اور یہ 50,000 روپیہ درگاہ غوثی کی طرف حافظ صاحب واسطے، 60,000 روپیہ حافظ احمد واسطے، یہ حافظ احمد، یہ 35,000 روپیہ حافظ ندیم کا، اللہم انی اعوذ بک من عذاب جہنم واعوذ بک من عذاب القبر واعوذ بک من فتنة المحیا والممات واعوذ بک من فتنة المسیح الدجال ربنا لا تؤاخذنا ان نسینا واخطانا ربنا ولا تحمل علینا اصرا کما حملته على الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین۔ اے ارحم الراحمین، اے غفور الرحیم، اے رؤوف الرحیم، رب العالمین مالک، اس ماہ مقدس دے صدقے، آج عزیز عظمت والی رات دے صدقے اتنے حاضرین 10 بددعائیں
یہ تمام دین اور دنیا دی بھلائیاں عطا فرما، یہ تمام دین اور دنیا دی خیر اور خوشیاں عطا فرما، یہ تمام دی جتنی نیک دلی حاجات ہیں اپنی رحمت پاک دی صدقے تمام دی حاجات پورے فرما اور اسے بہتر اور خیر فرما، اپنی عزت بے حساب دوا سے میرے غفور رحیم رب العالمین مالک تمام دیا یہ ند پیاروں دی جتنے زہری باطنی پریشانیاں اس عظمت مہینے کے صدقے تمام یہ پریشانی ختم فرما، بہت جلد ختم فرما، تمام واسطے دین اور دنیا کے معاملے آسان فرما، کریم اللہ جل مالک تمام حاضرین کو رزق حلال دی فراوانی عطا فرما، حرام دی لقمے بھی اپنے پناہ سے رکھے، اپنی حفاظت خاص سے رکھے، اے کریم اللہ جل مالک اے رمضان کریم جتنے باقی دہاڑے انہوں نے توفیق عطا فرما میں تیری رضا لے کام ہو، کوئی ایسا کام نہ ہوئے جسے تیری ناراضگی ہوئے، اے ارحم الراحمین اللہ جل مالک ساری جیڑی ٹوٹیاں پھٹیاں باتاں کریم اللہ جل مالک اے اس قابل نہیں کہ تو بارگاہ سے قبول کرے، لیکن تو غفور الرحیم ہے، تو رؤوف الرحیم ہے، تو معاف کرنے والا مالک ہے، تو اے ساری جتنی کمزوریاں ان کمزوریاں مد نظر رکھیں گے تو سان معاف فرما، اور ساری تمام جتنا بھی پڑھنے نماز ہیں چاہے قرآن ہیں چاہے عبادات ہیں چاہے صدقے خیرات ہیں فطران ہیں اپنی بارگاہ اقدس قبول اور منظور فرما دیں، اے میرے غفور رحیم رب العالمین مالک اس ماہ مقدس سے پورے عالم اسلام کی خیر فرما، عالم اسلام جس مصیبت جس ٹائم گرفتار ہے اور پورے عالم اسلام دا شیرازہ بکھرا ہے تو کریم اللہ جل مالک پورے عالم اسلام نو متحد فرما، ایسا لیڈر عطا فرما جو پورے اسلام جتنے نئی ممالک تمام اکٹھا کرے، کریم اللہ جل مالک اس ملک وچ عدل ہوئے، تیرے حبیب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا نظام ہوئے، اور جتنے بھی حضرات اس وقت اس مسجد وچ آئے ہیں اور جتنی اپنی گھر چ پریشانیاں گن کے آئے ان کے عزیز اقارب کی پریشانیاں اور تمام پریشانیاں وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ وَصَلَّى اللَّهُ عَلَى حَبِيبِهِ مُحَمَّدٍ وَآلِهِ وَأَصْحَابِهِ وَأَزْوَاجِهِ وَذُرِّيَّتِهِ أَجْمَعِينَ بِرَحْمَتِكَ يَا